ہے میرے ہاتھ سے پہلے، یہ گل ہے و نغمہ، یہ صدف ہے و ستارہ، مژدہ یہ ملا وصل کی سوغات سے پہلے۔ واہ۔ ہم ایسے فقیروں کو یوں حیرت سے نہ تکیو، ہم کرب سے گزرے ہیں کرامات سے پہلے۔ واہ، واہ۔ شرپداراں، مجلس دیما روان انت تو ہمے وڑا شعر و شاعری ما گیشتر کنگا ایں کہ شما وش ببے، شادمان ببے۔ شرپداراں، مجلس ءَ دیمتر بریں و ڈاکٹر صاحب، ما گوں تو رویں، گوں تو گپ جنیں۔ نظم ءِ حوالہ ءَ و تو نظم ہم نبشتہ کتا، غزل ہم نبشتہ کتا۔ غزل مئے کرا یک نوکیں صنفے دیما اتکا، چوناہا مئے بلوچی کلاسیکل شاعری گیشتر نظمی دروشما انت۔ و تو اے صنف ءَ وتی جاگہ گپتا و مرچاں گیشتر ورنا غزل ءَ نبشتہ کنگا ہاں و نظم ہم نبشتہ بوگا ہیں۔ تو اے دوئیں حوالہ بلوچی نثر و بلوچی نظم اور دستونک ءِ حوالہ چیزے گپ جنگ لوٹیں۔ جی۔ ہمیشہ شاعری کہ بنداتی دور ءَ وتی ءَ بوتا، آ وہدا درساں آزاد لچہ نبشتہ کتگ۔ آ وہدا رد و بند نہ بوتگ، نہ کہ آئی ءَ را یک کچ و کساسے بوتگ کہ ادا ترا اوشتگی ایں، ادا چی بس کنگی ایں، بنداتی زمانگ ءَ۔ تاکہ انچو کہ تو گوشت کہ غزل یک نوکیں صنفے، غزل رندا اتکگ مئے کرا۔ نظم و غزل ءِ توکا بازیں فرقے است۔ پرچا غزل تئی پنچ بند ءِ توکا بی، ہچو پابند نہیں، گیشتر تو آئی ءَ کت کنے، بلے آئی ءِ رد، پیش رد، وزن، اے درا آئی ءِ توکا المی انت۔ و پنچ بند نارمل غزل کہ است، آ ہر وہدا پنچ بند ءِ توکا کیت۔ بلے نظم ءَ تو ہرچی دیما برت کت کنے، آ روت۔ انچو کہ انچو تو گوشت کہ کوہنیں وہدا، کوہنیں زمانگا ما بچاراں کہ مئے بلک پیرک بوتگاں، لوگ ءِ توکا آہاں، مطلب نظم ءِ توکا جنگی قصہ بوتگاں، آئی توکا مذہبی قصہ بوتگاں، آئی توکا دگہ یک چیزے ءِ بابت ءَ آئی ءَ بازیں گپے جتگ۔ تو ہمے وڑا آہاں نظم ءَ را یک نظمے برے چکا شپا شتگ۔ آ نظم بلائیں داستانے بوتگ۔ آ داستانے بوتگ، آئی ہلاسی ءِ نام نہ زانتگ۔ بلے چو کہ نوکتریں صنفانی توکا دستونک اتکگ، و دستونک درستاں چہ گیشتر مشہور بوتگ و مردماناں ہم دستونک گیشتر وشتر بی، پرچا کہ پنچ بند ءِ توکا تو وتی دراہیں مارشتاں مردمانی دیما ایر کت کنے۔ جی، باز جوان۔ نوں تو مارا چے اشکنائینے؟ یک نظمے منا گون ایں کہ آئی سرحالیں پت۔ پت، ہو۔ نظم چو اے وڑا انت کہ درکپیت لوگ ءَ چہ سہبا۔ درکپیت۔ درکپیت لوگ ءَ کہ سہبا۔ پہ ہمے یکیں کہ حبا۔ کاراں چیزے چوریاں پہ۔ کاراں؟ کاراں چیزے چوریاں پہ زرتگے کہ گرانیں ڈبا۔ نہ گرم چاریت سرد ءَ، نہ تبد چاریت درد ءَ۔ اے ہچ نہ انت پہ آئی ءَ، نہ تن چاریت ورد ءَ۔ اے پت ءِ بابت ءَ گوشگ بوگ ءَ۔ آ نگریت و زنگ نہ جنت، آ کدی کہ، آ نگریت و زنگ نہ جنت، آ کدی کہ آہ نہ کنت۔ ساڑی انت ہر وہد ءَ، پسوا کہ نہ نہ کنت۔ باز زبردست۔ کسے دگہ چو کہ نبی، کسے دگہ چو کہ نبی، واہشتاں جندے وت پلی۔ پہ زہگانی سوب مندیا چو جنترا جندا دوشی۔ دل باز لوٹیت پہ وتا، جند کہ کنت گوں الوتا۔ گار بیت لوٹ دراہیں کہ مجگ بیت چو دلوتا۔ آ ہچ نزوریت پہ وتا، نہ چیزے داریت پہ وتا۔ آ ہرچی کنت پہ چوریاں، سہبا بگر تاں سر شپا۔ باز وش۔ دستاں بچار چو ٹکراں، پادانی ترک سک ظاہراں، انگت نہ جنت افارگے، تراول کہ بلے زنزراں۔ باز وش، باز وش۔ نا ایمنی آ ورد وار، نا کہ کنت آ گرم سار، ہر موسم و ہر رنگ آ، پہ منزلا جندا کہ بار۔ توکا وتی کہ وت جشیت، واہشتاں جندے وت کشیت، ہچ چیز نچاریت پہ وتا، پہ چمگا کم کم گوشیت۔ باز وش، باز۔ آ کیت وہدے سر شپا، جان پرشتگ چو تپا، دیوان کنت انگت بلے، گوں زہگاں کہ دراہیں شپا۔ گد اگڑاں بوٹ درتگاں، شاما کہ کیت نان سرتگاں، آ گوں وتا سک بزگاں، دگنیا ءَ شر آپ رتکگاں۔ چک کہ کاہنت اور و بند، درد دراہیں دور بنت، دپ کہ پر بیت کندگا، دراہیں دژمن کور بنت۔ لوٹیت کہ آ ہر وہد ءَ، آ ہرچی کنت کہ بے نپا، وہد پاس چو آ گوزاں، روچ ءَ چاریت نا شپا۔ زند دراہیں بریتکگی، جند وتی کہ سوتکگی، پہ زہگانی وش حالیا، دپ وتی کہ دوتکگی۔ آ پت انت، آ پت انت، آ یکیں مردم بس پت انت، آ پت انت، آ پت انت، آ پت انت۔ باز وش۔ ایش ات یک خوبصورتیں نظمے پت ءِ حوالہ، پت ءِ ہما مہر کہ گوں چکا و زہگا گوں استیں، ہما تکلیف ءَ کہ آ سگیت پہ چک ءِ خاطرا، چک ءِ واب گیجنگ، آئی وردن ءِ واسطہ کہ آئی ورگ بوا و آئی مختلف خیال ءِ واسطہ۔ اے نظم ءِ توکا یک احساسے، یک جذباتے پت ءِ انچو کہ ڈاکٹر طارق سکی ءَ درشان کتگ۔ شرپداراں، مجلس ءَ دیمترا بریں۔ جہانارا، تو وت شاعری زیادہ، تئی شعری دپتر زیادہ چاپ بوتا۔ تو نثر ءِ نیمگا، مطلب، ناولٹ بی یا افسانہ بی، تو رجحان کم، شاعری زیادہ ہیں۔ تو اے بابت ہمے شرپدار سر۔ اچھا، زاہد صاحب، کنا خیال ہندا دے کہ شاعری نا ہرا کہ صنف ہے نا، او مچہ کنے آسان لگک۔ آسان ہندا وڑ ٹی کہ اوٹی ٹائم نا انت کمبوتی پورا مننگ کیک۔ یعنی اگہ ای افسانہ لکھوہ تو کنے اسہ نشست ٹی او افسانہ پورا کروئی ہے۔ ناول لکھوہ اونا کنسنٹریشن ولدا برقرار مرے۔ لیکن ایز اے فیمیل نمے خبر ہے کہ ننا بھاز ذمہ داریک اراٹی ہم۔ ارانا ذمہ داری ہے، ولدا لٹریچر نا ساتھ ہے، ولدا جاب ہے، چناک نا تربیت آکو۔ کنا است ٹی ارے، کنا خواہش ہے کہ افسانہ ہم لکھو۔ لیکن انشاءاللہ اسہ وخت اس بریک مچہ سکون مرے زندگی ٹی ضرور لکھوہ۔ کنا فیورٹ صنف ہے افسانہ۔ ای نظم لکھانٹ شاعری ٹی، غزل، نظم، نعت، حمد، ہرا کہ اریر۔ کنا خیال ہے نظم اور افسانہ اسہ ڈولو۔ نظم ءِ ہرا نم اسٹوری ءِ شروع کیرے، ختم ہم ہموٹی کیرے۔ افسانہ ہم ہندادے کہ ہراٹی اسٹارٹ کیرے تو اونا اینڈ ہم ہندن مریک۔ لیکن نثر نا حوالہ ٹی مضامین لکھانٹ، کنا شائع مسنو اخبارات ٹی، کالم نگاری کرینٹ براہوئی ٹی، جنگ اخبار ٹی کنا کالم آک شائع مسنو۔ تبصرہ نگاری کنا فیورٹ شغل مسنے، کتاب آتے ٹی تبصرہ کرینٹ۔ یعنی نثر ٹی کاریم ارے، لیکن ظاہر ہے ہمو افسانہ ناول آن داسکان۔ لیکن آئی وش کہ زندگی اگر کنے ساتھ ایتک تو ضرور دا خواہش ءِ تینا پورا ہم کیوہ۔ نمے پروڈیوسر بلوچ خان گوشگا ہیں کہ غزل مروچ کنائیں۔ اسہ غزل ہی ضرور کنا خواہش ہے کہ ضرور بنفے کہ چمن کا دشمن بنا ہے مالی، جناب عالی۔ چمن کا دشمن بنا ہے۔ چمن کا دشمن بنا ہے مالی جناب عالی، اٹھائیں ہاتھ اب بجائیں تالی جناب عالی۔ اور یہ پھول بھی اب دہائی دیں گے، گواہی دیں گے۔ یہ پھول بھی یہ پھول بھی اب دہائی دیں گے، گواہی دیں گے، گواہی دے گی ہر ایک ڈالی جناب عالی۔ اور ہر ایک دامن اٹا ہوا ہے، پھٹا ہوا ہے۔ ہر ایک دامن۔ ہر ایک دامن اٹا ہوا ہے، پھٹا ہوا ہے، ہر ایک تھالی ہے چھید والی جناب عالی۔ حالات حاضرہ۔ ہمارے سینے تمہارے ترکش رہیں سلامت۔ ہمارے سینے تمہارے ترکش رہیں سلامت، نہ جائے کوئی بھی وار خالی جناب عالی۔ اور نظر ملائیں کہ ہم ہیں چپ خون بولتا ہے۔ نظر؟ نظر ملائیں کہ ہم ہیں چپ خون بولتا ہے، یہ کیوں نظر آپ نے چرا لی جناب عالی۔ اور منائیے جشن آپ کا دن ہے آپ کی شب۔ منائیے جشن آپ کا دن ہے آپ کی شب، سوال خود بن گیا سوالی جناب عالی۔ اور بھلے تہے تیغ سب کو کیجے خیال کیجے۔ بھلے تہے تیغ سب کو کیجے خیال کیجے، ذرا سنبھل کے جناب عالی، جناب عالی۔ ذرا سنبھل کے جناب عالی، جناب عالی۔ اور خزاں کی رت میں بہار جائی کدھر سے آئی؟ خزاں کی رت میں بہار جائی کدھر سے آئی؟ کھلا کھلا ہے رخ جلالی جناب عالی۔ اور مقطع ہے کہ میرے تبسم کا دم گھٹا ہے، بجھا بجھا ہے۔ میرے تبسم کا دم گھٹا ہے، بجھا بجھا ہے، پڑی ہے پھیکی لبوں کی لالی جناب عالی۔ چمن کا دشمن بنا ہے مالی جناب عالی، اٹھائیں ہاتھ اب بجائیں تالی جناب عالی۔ سڑوک نن، اللہ ننا پاکستان ءِ سلامت تخے۔ بالکل۔ شرپدار، انچو کہ شما گوش کنگا ات، خوبصورتیں غزلے گوشگا ات۔ تو لازم ہمے شاعری کہ اش کنے، تو انچو لذت رسی، تسکین رسی۔ آ کہ شاعر ءَ کہ تخلیق کتا، آئی تخلیقی اظہار درشان بیتے۔ تو ہمے وڑا اشکنوک چچو وشی و شادمانی بی۔ تو ہمے وڑا شادمانی بوگ ءِ واسطہ شعر اشکنگ المی ایں۔ پرچہ کہ انسان گوں اے دگہ مخلوق ءَ چہ مختلف ایں، مطلب ساہدار بواں یا درچک و دار بواں، انسان ءَ یک ذہنے استیں، سوچ فکر کن، احساسے استیں، جذباتے استیں، آئی ءِ جذبات ءِ اظہار بوت کن، آ اشکاں آئی ءَ تسکین و سکون و وشی رسی۔ تو لازم اے دگہ تخلیق، مخلوقاتاں قدرت ءِ، آہاں چہ انسان مختلف ایں۔ تو لازم ایں اے ہمے وجہ، ہمے سبب ایں کہ انسان چہ بندات ءَ شعر گوشگ، وتی قصہ گوئی ءَ، وتی واقعات و قصہ بیان کتگ مہلوکانی کرا، وتی روچ ءِ سفر بیان کتا، تو ابھی مرچی افسانہ دروشم ءَ ظاہر بی ناول ءَ، بلے پیش ءَ ہما قصہ گوئی و چو داستان بیان بوتگ۔ تو لازم اے چہ درائیں چیز انسان ءَ گوں بندوک ایں و لازمی و دنیا ستر دیما برو ترقی بکن۔ انسان ءِ دماغ ءَ سکون، تسکین، خوبصورتی، اظہار، اے ہچبر ختم ہلاس نہ بی۔ اے تو انسان ءَ گوں بندوک ایں۔ مرچی دیما شتگیں ما ملکاں بچاریں، مادی ترقی تو ہمینچو بوتا، خودکشی ءِ رجحان چیا زیادہ بوگا؟ آئی وجہ اش کہ آہاں فنون لطیفہ چہ دور ایں یا ادب و زبان چہ دور ایں، شعر و شاعری چہ دور ایں۔ تو لازم اے زندہ گوں یک بندوکیں چیزے انچو کہ مئے سرحال موضوع لٹریچر گوں زند و چاگرد ایں، اے المی چیزے، زندگی آدگہ چیز المی ایں، بلے لٹریچر ہم گوں آئی ءَ بندوک ایں۔ تو اے بابت ءَ الم ءَ مارا زانگ لوٹی و کار کنگ لوٹی و کسے اگہ شوق است ایں، انوگا بعدیں بیت۔ ڈاکٹر صاحب، انچو کہ شوق ایں، انچو کہ تو میڈیکل ڈاکٹر ئے، بازیں انچیں وکیل ایں، ہر شعبہ زندگی توکا انچو کہ موضوع میں ہمیں وڑائیں، بلے وتی تخلیقی صلاحیت یا ادب ہما مہر وتی ملازمت دوران ہم برجا داشتا۔ منیر بادینی صاحب وڑیں مردم کہ بیوروکریٹ بوتا، بلے وتی قصہ گوئی روایت ءَ بچار کہ افسانانی 150، 150 زیات افسانہ مجموعہ چاپ بوتا، تو ناول چاپ بوتا۔ تو ای بابت ءَ چے گوشے کہ ای قدرتی چیزے کہ آئی ءَ ما تسکین رسی، تو مجموعی طور ءَ مئے نبشتہ کار باں، شاعر باں، مختلف فیلڈ ہاں، بلے وتی ذوق ءَ دیما برگا۔ جی۔ اچھا، یک زندگیں بنی آدم ءِ واسطہ المی انت کہ آ دگنیا ءِ گوما وتارا ہمگرنچ بکن۔ جی۔ انچو کہ تو گوشت کہ مرچی باندا دگنیا باز دیما شتگ و دگنیا باز نز اتکگ۔ جی۔ تو بچار کہ ہمینچو دیمروی کہ دگنیا ءَ کتگ، تو ہمینچو دیمروی زبان و لبزانک ءَ ہم کتگ۔ بچار انچو کہ تو یک مردمے مثال دات کہ آ یک بیوروکریٹے، بلے آئی ءَ وتی ملازمت ءِ دوران ءَ وتی روزگار ءِ وھد ءَ وتی شوق برجا داشتگ۔ ما درہا ہمے وڑا۔ پرچہ ما ہما وھدا کہ وانگا بوتگاں، ہما وھدا چہ ما لکھگ شروع کتا۔ تو کہ وھدے وانگا ئے تئی کرا وھد بازیں۔ بلے تو پہ روزگار ءَ کہ کائے گڑا تئی کرا وھد نہ بی پدا۔ بلے ہما مردماناں سلام ایں، ہماناں ما شاباش دیں کہ آ وتی روزگار ءِ ہمراہی ءَ گوں وتی ہما شوق ءَ، تئی شوق ءَ چہ دومی مردماناں پائدگ رسیت۔ پرچہ تو یک چیزے کہ نبشتہ کنے، یک شاعرے شعرے نبشتہ کن تو آئی ءِ مطلب اے نہ کہ شاعر ءِ جند ءِ وتی گوما انچو بہ بی۔ پرچا کہ دومی مردم تئی شعر ءَ وانی، آ ہم اے گپ ءَ سرپد بہ بی کہ اے شاعر ءَ انچو نبشتہ کتگ کہ انچو منی جند ءِ گوما بوگ ءَ ایں۔ یک دگہ آزمانکے تو نبشتہ کنے، آزمانک ہم ہمے وڑا ایں۔ پرچا کہ آزمانک تئی ہما مارشت آں۔ تو کہ چیزے منی آزمانک ہرچی استاں، گیشتر من ہما چیزاں نبشتہ کناں کہ ہما ہما ماراں، ساری ءَ ما آہاں گنداں، منی دیما گوزاں، یا کہ کجا ہم یک چیزے بوتا، من گنداں یک مردمے گوما بوگا ایں، یک قومی ءِ گوما بوگا ایں، یک انچیں مردمے ءِ مثلاً غریبی ایں، درتہ پوچی ایں، لاچاری ایں، نزوری ایں، یک مردمے یک چیزے لوٹی، آئی ءَ را رست کت نہ کن، یک مردمے ماڑیانی توکا نشتہ، یکے ٹیپو ءِ توکا نشتہ، آئیگی مارشت چی آں، ماڑی والے مارشت چی آں، و یک عام مردمے مارشت چی آں۔ تو تئی لکھگ ءِ مطلب ہمے بی کہ باز شاعر وتی شعرانی توکا ایشاں کاراں مردماناں پیش داراں و آزمانک لکھوک لبزانت کہ ہرچی استاں، آ ہما وتی لبزاں، وتی ہما نبشتہ ءَ، وتی آزمانکانی توکا مردمانی دیما کاراں پیش داراں، تو تاکہ مردم ایشاں کہ وانی گڑا آ سرپد بی۔ پرچہ بازیں تئی چاگرد ءِ سرا ہم مردم ءِ سرا بازیں اثرے کیت۔ تو کہ ہما چاگرد ءِ توکا نشتگے، تئی چاگرد ءِ توکا چی بوگا ایں؟ تئی چاگرد ءِ مردمانی گوما چی بوگا ایں؟ تئی جند ءِ گوما چی بوگا ایں؟ تئی سرا چی گوستہ؟ بازیں مردم گوشی تاکہ شاعری تئی ہما وھدا پہتہ نہ بیت کہ شاعری ءِ توکا ترا یک مقصدے دیما مہ بی۔ یا تجربتی سک ظاہر مہ بی۔ مقصد بچا کجام یک مقصدے؟ مقصد اے گپ ءِ مقصد اے نہ کہ تئی مقصد تئی دیما جنکی بہ بی۔ جی۔ تئی دیما مقصد تئی ملک ہم بوت کت کن، تئی وطن بوت کت کن، تئی یک پلے بوت کت کن، تئی یک کجام یک مقصدے تو وتی دیما ایر کنے، نوں تئی شاعری ءِ توکا پہتئی کیت۔ جی واجہ۔ باز وش، نوں ما گوشیں کہ غزلے دستونکے مروش کنانی۔ یک دستونکے۔ نزاناں کہ کجام دیما منی دلبر بچاراں من۔ نزاناں کہ کجام دیما منی دلبر بچاراں من۔ نگنداں دوست دلواہے پہ کئے دستا شہاراں من۔ کتگ بیلاں وتارا کہ مروچاں چم منا گستا۔ کتگ بیلاں وتارا کہ مروچاں چم منا گستا۔ ہزاراں دژمن و بدوا کئی دیما بداراں من۔ باز وش، باز وش۔ لگوری ءَ مجن تژنا منی بارگ منارا تو۔ لگوری ءَ مجن تژنا منی بارگ منارا تو۔ پہ راج ءِ دژمناں انگت ہما شتکیں تلاراں من۔ باز وش، باز وش۔ کسارا نیست کسی پرواہ جہان ءَ مہر ءِ ڈکال انت۔ کسارا نیست کسی پرواہ جہان ءَ مہر ءِ ڈکال انت۔ دل ءِ اے آزگیں ٹپاں کیارا پیش بداراں من۔ باز وش، باز وش۔ گوشیت طارق گوں ہر کس ءَ درہا ساہ و منی جان انت۔ گوشیت طارق۔ گوشیت طارق گوں ہر کس ءَ درہا ساہ و منی جان انت۔ بلیکاں من کیا دژمن، کیارا دوست بداراں من۔ باز وش، باز۔ نزاناں کہ کجام دیما منی دلبر بچاراں من۔ باز وش، باز۔ سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے، کس نے کہا تھا گھر لب دریا بنائیے۔ انچو کہ شرپدار اشکنوکاں عطا شاد ءِ خوبصورتیں شاعری بی، اردو بی، بلوچی بی، باز زیبا ایں و بے مٹ ایں، بے درور ایں و آئی شاعری ءَ کسے آئی جاگہ گپت نہ کن، آئی وجہ چہ کہ آئی شاعری ہمینچو محکم و مضبوط ایں۔ تو جہانارا عطا شاد ءِ شاعری تو ونتا، بے شک۔ تو آئی ءَ دوست ہم دارے، تو عطا شاد ءِ شاعری بابت اگر چیزے پیش رفت دارا سب۔ جی۔ عطا شاد ننا بلوچستان نا سرمایہ اسکہ، سرمایہ ارے۔ اونا شاعری نا اسہ خاص خصوصیت دا اسکہ کہ اونا تینا ڈکشنری اسکہ۔ جی۔ ہرا کہ اونا اصطلاحات اسرہ، تشبیہ استعارہ آک اسرہ، او کسس استعمال کننگ کپک، کس استعمال کتنے۔ جی۔ اونا شاعری ٹی بلوچستان ہیت کریکہ۔ واہ۔ ہرا وخت کہ نن اوتا شعر ءِ خوانان ہندن لگاکہ ہرا کہ منظر ءِ ننا خن تا ٹی مون ٹی ارے۔ ہاں۔ مثال کہ کوہساروں کی عطا رسم نہیں خاموشی، رات سو جائے تو بہتا ہوا چشمہ بولے۔ ہاں۔ نن امیجن کینہ کہ چشمہ ہیت کننگ ٹی ءِ۔ جی۔ یا اونا انت ٹی ہرا کہ نم داسہ شعر پاریرے، سیلاب کو نہ روکیے رستہ بنائیے، کس نے کہا ہے گھر لب دریا بنائیے۔ ہمونا انت ٹی ہم غزل لکھاٹ اسہ شعر بنفوہ کہ میری وفا کا یوں نہ تماشا بنائیے۔ ہاں، میری وفا کا میری وفا کا یوں نہ تماشا بنائیے، دل صاف کیجیے ہمیں اپنا بنائیے۔ واہ، واہ، واہ۔ مچا غزل اسکہ، داسہ ظاہر ٹائم کم ءِ، کنے اندازہ مننگ ٹی ءِ۔ ولدا اودے خراج تحسین ءِ پیش کرینٹ، ارا مسہ شعر اونا ہی زمین ٹی پارینٹ اونا خاطران کہ وہ اپنی دھرتی سے ایسا لگاؤ رکھتا تھا، وہ اپنی دھرتی سے ایسا لگاؤ رکھتا تھا، اسی لیے ہی تو سینے میں گھاؤ رکھتا تھا۔ وہ امتزاج تھا کچھ سنگ و آب کا ایسے، وہ امتزاج تھا کچھ سنگ و آب کا ایسے، تنک نظر تھا مگر دل الاؤ رکھتا تھا۔ اور میں کن حروف سے ان کو خراج پیش کروں، میں کن حروف سے ان کو خراج پیش کروں، جو شاعری میں الگ رکھ رکھاؤ رکھتا تھا۔ دا عطا شاد نا نظر ٹی ءِ۔ مروچی مطلب تئی آخری محبت ہم نشتہ دیما، و تو آئی نظر ءَ یک شعرے بوش مرچی۔ جی۔ دیما نشتہ جاوید صاحب۔ او نا، جاوید صاحب داڑے توسنے، کنا ظاہر شریک حیات ہے۔ ہاں۔ تو اس کے نام کوئی شعر؟ جی ہاں، اس کو میں ڈیڈیکیٹ، جاوید آپ کو میں ایک شعر ڈیڈیکیٹ کرنا چاہ رہی ہوں، کیونکہ آپ میرے ساتھ اتنا ایک گھنٹہ مجھے سن رہے ہیں اور اتنا ٹائم دیا ہے۔ ان کے لیے ان کا ایک پسندیدہ شعر ہے، بلکہ وہ اکثر فرمائش بھی کرتے ہیں۔ جی۔ کہ رت ہجر کی ہوتی ہے ستم گر میرے پیتم۔ واہ۔ رت ہجر کی ہوتی ہے ستم گر میرے پیتم، رنگ روپ جلا دیتی ہے اکثر میرے پیتم۔ واہ، واہ، واہ۔ ممکن ہو تو خوابوں کے جزیروں سے ادھر آ، ممکن ہو تو خوابوں کے جزیروں سے نکل آ، دیکھوں کھلی آنکھوں تجھے چھو کر میرے پیتم۔ اور دھڑکن کی درازوں میں ہیں اب تک تیری یادیں، دھڑکن کی درازوں میں ہیں اب تک تیری یادیں، دل اب بھی تیرے غم کا ہے دفتر میرے پیتم۔ اور ممکن ہو تو آ جاؤ کسی شام پلٹ کر، ممکن ہو تو آ جاؤ کسی شام پلٹ کر، آنے کو ہے پھر ماہ دسمبر میرے پیتم۔ زاہد صاحب، اے کنا خواہش ہے کہ دا پروگرام ہرا کہ ختم مریک، اوڑان مست کنے اسہ براہوئی غزل نا اجازت نو ایترے۔ کنٹینیو کے؟ دا کنا خواہش ہے، اندا خاطران کہ براہوئی ٹی ہیت کرینٹ، ولدا کنے دوست ہے براہوئی سندھی ٹی شاعری ہم کیوہ کہ بے وفائے بے وفا پا، با وفائے با وفا۔ بے وفائے بے وفا پا، با وفائے با وفا۔ دوست و سنگت کل مریرہ، بس اسٹ ءِ دلربا۔ بے وفائے بے وفا پا، با وفائے با وفا۔ دوست و سنگت کل مریرہ، بس اسٹ ءِ دلربا۔ اور زندگی زیبا مرے داٹی محبت شاغنہ۔ زندگی زیبا مرے داٹی محبت شاغنہ، داٹی کس نفرت تخاؤ زندگی آ مر ہنا۔ داٹی کس نفرت تخاؤ زندگی آ مر ہنا۔ اور زندگی نا دا کسر نا ہر قدم خاخر مریک۔ زندگی نا دا کسر نا ہر قدم خاخر مریک۔ نی تخس تینا خیال ءِ ہوش کیس و بے سما۔ نی تخس تینا خیال ءِ ہوش کیس و بے سما۔ اور تینٹ تینا است ءِ نن داوڑ تسلی تسنن۔ تینٹ تینا است ءِ نن داوڑ تسلی تسنن۔ شاعری نا دا ہنر اینو ننے زندہ تخا۔ شاعری نا دا ہنر اینو ننے زندہ تخا۔ مقطع ارے تہ کہ داخہ در بشخندہ کیسہ نی تبسم مخسہ۔ داخہ در بشخندہ کیسہ نی تبسم مخسہ۔ است ٹی نا درد افک کیسہ دن خوشی بہا۔ بے وفائے بے وفا پا، با وفائے با وفا۔ دوست و سنگت کل مریرہ، بس اسٹ ءِ دلربا۔ باز وش، باز زیبا۔